چڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ چڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ تن بے کفن ݙیکھو کتھائیں، ونڄ کے پراں دی چھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ ڳالھ اے ہے کہ چپ تاں نہیں تھیوݨی چاہیدی، دوست احباب، بلکہ چپ کیتی وی کائنی پئے۔ جتھاں جتھاں جیویں جیویں حالات دے وچ ہر بندہ، سیاسی بندہ اپݨا سیاسی کم کریندا پئے، ادبی بندہ اپݨا ادبی کم کریندا پئے، ثقافتی بندہ اپݨا ثقافتی کم کریندا پئے۔ اے کم دا سلسلہ ایویں جاری و ساری ہے۔ تاں ہمیشہ کولو پاکستان سرائیکی رائٹر فورم ادب دی ڳالھ کریندی ہے، ادب دے نال تھیوݨ آلے زیادتیاں دی ڳالھ کریندی ہے، ادب دے نال، یعنی کہ لکھاریاں دے نال تھیوݨ آلیاں زیادتیاں دی ڳالھ کریندی ہے۔ تاں اے ہمیشہ کولو ہی ایویں تھیندا آئے، جیڑھے لوک، یعنی کہ قابض ہن پہلے اداریاں تے دفتریں اچ، جنہیں دا، یعنی کہ جیڑھے درباری ملی بھگت نال جیڑھے فرنٹ تے ٻیٹھن تھئے، تاں او سلسلہ او چلدا پئے، جیڑھے بیک تے ہن تاں او بیک تے ہن۔ اچھا، ݙکھ دی ڳالھ اے ہے کہ ساݙا ہکو ادارہ ہے آرٹ کونسل، جیڑھا کہ کݙاہیں نہ کݙاہیں کوئی پروگرام کرا گھندے، یعنی کہ مقامی طور تے ہر ڈویژن لیول تے پروگرام تھیندن۔ تاں ایندے چ محرومی دی ڳالھ اے ہے کہ جیڑھے ضلع دے وچ، یعنی کہ آرٹ کونسل کھڑی ہے، او صرف اوندے ارد گرد جیڑھے چکر لیندن یا جنہیں دے نال انہیں دا کنڈیکٹ ہے، تاں او اوندے نال وی ہن تے انہیں کوں سݙݨ، انہیں کوں اٹھاوݨ، ٻلہاوݨ، سارا کجھ انہیں دے نال چلدا پئے۔ باقیاں دا کوئی، یعنی کہ، توجہ کونی۔ اچھا، اے ہے کہ ہݨ پچھلے ݙینہواراں 12 اگست کوں جشن آزادی دے حوالے نال مشاعرہ تھئے، پروگرام تے ڈی جی خان آرٹ کونسل دے وچ۔ ڈی جی خان آرٹ کونسل دے وچ انہیں پورے، ساݙا، یعنی کہ ضلع ڈیرہ، اپݨا کوٹ ادو جیڑھا ہے نا، اے ڈی جی خان آرٹ کونسل دے وچ آندے، ہک ڈویژن ساݙا ڈی جی خان ہے۔ انہیں پورے ضلع کوں نظر انداز کیتا ہے۔ اوندے وچ کتنا کجھ لکھاری ہن، ٻہوں چنڳے چنڳے لکھاری پئن تھئے، جنہیں، یعنی کہ سینئر شعراء کرام پئن، جیویں سناویں دی ڳالھ کروں، کریم واجب سئیں ہوݨی ہن، صادق حسین صادق سئیں ہوݨی ہن۔ تے اگر کوٹ ادو والے پاسے آؤں تاں کوٹ ادو وی سوہݨے سوہݨے لکھاری پئن، فیض بلوچ سئیں جیہاں لکھاری پئن تے یا ایویں ہی باقی وی کافی سارے، ریاض قمر ہے، حیدر شیراز ہے، شبیر شرر ہے، شوکت عاجز ہے، او تھی ڳیا اپݨا پروفیسر اشرف مشکور ہے، ظفر خان ڈا ہے، منظور سیال، کافی سارے لکھاری ہن یار۔ اچھا، انہیں قسم چاتی ہوئی ہے کہ ضلع کوٹ ادو کوں ہمیشہ ہی نظر انداز کر کے رکھݨا ہے۔ یار، اے ظلم دی ڳالھ ہے، ایویں نہ کرو۔ اساں ہݨ وی میں فاروق بلوچ سئیں ہوݨی نال ایہا ڳالھ مہاڑ کریندا پیاں میں کہ فاروق بلوچ سئیں، ساکوں ہݨ انہیں دے خلاف کوئی ڳالھ کرݨی پوسی، اٹھݨا پوسی۔ اے تاں ساݙے آوݨ نسلیں تک ایہو سلسلہ چلدا ویسی یار۔ کافی سارے ٻئے وی لکھاری ہن۔ ایندا مقصد اے تاں نہیں جو صرف ڈی جی خان شہر یا چوک قریشی آلیاں کوں سݙ کریں تے اے پورے ڈویژن ݙیکھو نا، راجن پور وی اتھائیں ہے، ضلع لیہ وی اتھائیں ہے، ضلع کوٹ ادو ہے، تونسہ ہے، مظفر گڑھ ہے۔ ہک نکر مظفر گڑھ دی تے ہک نکر ڈی جی خان دی گھن کریں تے پورے ڈویژن دے پروگرام اوندے وچ ختم کر کے، یار، اے تاں ظلم ہے، اے تاں زیادتی ہے لکھاریں دے نال۔ ایں ظلم کوں اساں بالکل برداشت کائنا کریسوں۔